السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید کریندی ہاں تساں ٹھیک ہوسو۔ اللہ پاک تساں خوش رکھے، ہسدا مسکراندا رکھے۔ تے اللہ دا شکر ہے میں وی بالکل ٹھیک ہاں۔ تے اڄ دا ولاگ ہے صبح دا، صبح the routine share کریساں کہ میں صبح the routine اچ کیا کریندی ہاں۔ ہݨ سب توں پہلے تاں میں رضائیاں لپیٹ تے رکھیم، بیڈ شیٹ چادراں سدھیاں کیتیم، ول اتھوں جھاڑو ݙتیم کمرے دا۔ تے ہݨ تساں کوں اے کچرا ݙکھاواں، جیڑھا کچرا کمرے وچوں نکلے۔ تے ہݨ میں جھاڑو ݙیندی پئی ہاں، اوندے بعد ولا میں برتن دھوساں، کچن کوں وی کلین کریساں، ول پوچا مریساں تے ول تساں کوں ݙکھیساں میں۔ تے اے کپڑے ہن، اڄ کپڑے وی دھووݨے ہن، اڄ ٻہوں زیادہ کم ہے۔ تے ول میں ولاگ وی بݨیندی پئی ہاں، تساں نال شیئر وی کریساں۔ تے تساں ݙسیجو کہ اڄ دا ولاگ تساں کوں کیجھا لڳے۔ اگر تساں کوں اڄ دا ولاگ پسند آوے تاں میرے ولاگ کوں سبسکرائب کر ݙیویجو تے سبسکرائب کرݨ بھلیجو نہ۔ ݙیکھو ویورز، کتنا سارا گند ہے۔ تے کل میرے گھر مہمان ہن، انہیں دے نال ٻال وی ہن، تے ٻالیں ٻہوں زیادہ گند کیتے۔ تے میں رات ول کھانا کھادے سے تے ول گپاں شپاں لاتے سے تے ول میں سم پئی ہم۔ لیکن اے سوچیندی رہ ڳئی ہم کہ سویرے اٹھساں تے صبح دے ٹائم جیں ویلے صفائی کریساں ول لڳ پتہ ویسی۔ تے ہݨ میکوں ٹائم ہی کونی، میں ناشتہ کرݨ دے فوراً بعد صفائی تے لڳ ڳئی ہاں۔ تے ݙوجھا اے ݙیکھو میری دھی دے کم، میں ایݙے جھاڑو لیندی ودی ہاں، او وی جھاڑو لیندی ودی ہے، لیکن میرا کم ودھائی کھڑی ہے۔ تے سارا جھاڑو بکھیر ݙتے۔ ہݨ میکوں ہیکوں سمیٹݨا پمسے تے بعد اچ اپݨا جھاڑو ݙیوݨا پمسے۔ ویورز، جھاڑو تاں میں ݙے گھدم، ہݨ میں پوچا مریندی پئی ہاں۔ تے پوچا مار تے ول تساں کوں ݙکھیساں۔ تساں آکھیسو کہ باجی اے والا پوچا مریندی ہے، تے بازار والا پوچا میکوں اچھا کونی لڳدا، او صحیح طرح وی کونی لڳدا۔ تے اے میں گھر دا دیسی پوچا بݨائی ودی ہاں، تے میں ایہو پوچا ہی مریندی ہاں۔ ویورز، ہݨ میں برتن دھوندی پئی ہاں۔ تے پوچا میں مار گھدم، ہݨ میں برتن دھوساں۔ تے تساں سوچیندے ہوسو کہ میں ہر کم دی چھوٹی چھوٹی ویڈیو بݨا تے ول ٻیا کم شروع کر گھندی ہاں۔ او ایئں ہے کہ میں تھوڑا تھوڑا کم تساں کوں ݙکھیندی ہاں کہ میں ہݨ اے کیتے، ہݨ اے کریندی پئی ہاں، کیونکہ میں کلھی ہاں نا، تے ول کوئی ٻیا ویڈیو بݨاوݨ والا ہے کہ نا کہ میں تساں کوں پورا پورا کم دی ویڈیو بݨا تے ݙکھاواں۔ تے میں پہلے بݨا گھندی ہاں کہ میں اے کریندی پئی ہاں، ول ٻیا کم کریندی ہاں، ول ݙسیندی ہاں کہ میں اے کریندی پئی ہاں۔ ݙوجھا اے ہے جو میکوں ساہ چڑھیا کھڑا ہوندے، کیونکہ میں ویڈیو وی بݨیندی ودی ہوندی ہاں تے آواز وی ریکارڈ کریندی پئی ہوندی ہاں۔ تے کجھ لوگ ہوندے ہن جیڑھے ویڈیو بݨا گھندے ہن تے آواز بعد ریکارڈنگ کریندے ہن، تے میں ایئں کونی کریندی، میں نال نال آواز وی ریکارڈنگ کریندی ویندی ہاں، کیونکہ میری بچی ہے چھوٹی، او میکوں ٻہوں تنگ کریندی ہے۔ تے ول میں بعد اچ آواز جیڑھی ہے ریکارڈ کونی کر سڳدی۔ تے نال ہی نال ولا میں آواز ہی ریکارڈ کر گھندی رہندی ہاں۔ تے اگر تساں کوں ہیں چیز دے وچ مسئلہ آوے تاں اگنور کریجو۔ تے میرے چینل کوں سبسکرائب لازمی کریجو۔ میں برتن دھو گھدم، ہݨ میں چولہا صاف کرݨ لڳی ہاں۔ میں آکھیم چولہا صاف کر تے ول کچن کوں کلین کریساں۔ چولہا صاف کر گھدم، ماشاءاللہ صاف ستھرا لڳدا پئے۔ تے روز ہی میں ݙینہہ اچ ݙو دفعہ یا ترے دفعہ چولہے کوں صاف ضرور کریندی ہاں، کیونکہ اگر گندا ہووے چولہا تاں خراب وی جلدی تھی ویندے۔ تے ہیں چولہے کوں 8 سال تھی ڳئن، تے میں ڈیلی ترے دفعہ چولہا صاف ضرور کریندی ہاں۔ اتنا میں کچن کوں صاف کونی کریندی جتنا میں چولہے کوں صاف کریندی ہاں، کیونکہ اے چولہا کونی، اے جادو دی چھڑی ہے۔ ہیں تے منٹ اچ پکا تے کھا ٻاہندوں۔ اے شودا خراب تھی ونڄے تاں ول آپاں کوں روزہ رکھݨا پمدے۔ ہیں وجہ توں ہیندا خاص خیال رکھݨا پمدے۔ تے ݙیکھو کچن وی کلین تھی ڳئے، صاف تھی ڳئے۔ تے اڄ دا ولاگ اتنا ہی۔ اگر تساں کوں میرا ولاگ چنڳا لڳے تاں پلیز میرے ولاگ کوں سبسکرائب کر ݙیویجو۔ نیکسٹ ویڈیو اچ تساں نال ملاقات تھیسے، تے اپݨا خیال رکھیجو تے دعائیں اچ یاد رکھیجو۔ اللہ حافظ۔